أشهد أن لا إله إلا الله أشهد أن لا أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي سيدنا محمدا الوصيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد بول کے محفوظ پاکستان کے تحت نماز ادا کرنے کا وقت ہوا چاہتا ہے آپ بھی ہمارے ساتھ اس عبادت میں شامل ہوں اور دعاؤں کے ذریعے طلب کریں اپنے رب سے رحمتیں صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله هيا على الصلاة هيا على الصلاة هيا على الفلاح هيا على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استووا واعتدلوا الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
اللہ اکبر اللہ اکبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استغفر الله استغفر الله استغفر الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله
آمین آمین یا اللہ یا رحمان یا رحیم یا رحمان الدنیا والآخرات ورحیمہما اللہم صلی وسلم وبارک علی سیدنا وشفیعنا وحبیبنا ومولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین اللہم عافینی فی بدنی اللہم عافینی فی سمعی اللہم عافینی فی بصری لا الہ الا انت یا اللہ کریم تیری بارگاہ میں التجا کرتے ہیں، تو کریم ہے تو رحیم ہے، الہی تجھے مہربانی کرنا معاف کرنا بہت پسند ہے، الہ العالمین دنیا بھر میں تیرے بندے ایمان والے خاص طور پر کشمیر میں فلسطین میں بہت مظلوم ہے، دنیا بھر میں مسلمانوں کو مسلمانوں سے لڑوایا جا رہا ہے، الہ العالمین ایک دوسرے کا محافظ بننے کی بجائے ایک دوسرے کا دشمن بنایا جا رہا ہے، ایسے میں مولا تیری بارگاہ میں التجا کرتے ہیں، الہ العالمین ہماری بدعمالیاں نہ دیکھ، مولا دیکھنا ہے تو اپنی شان رحمت کو دیکھ، الہی دیکھنا ہے تو اپنے کرم کو دیکھ جس کا کوئی شمار نہیں، مولا کریم تیری ہی عطا سے بلائیں ٹلتی ہیں، تیرے ہی کرم سے رحمت ہوتی ہے، ہم رحمت کے سوالی ہیں، ہمیں کسی امتحان میں نہ ڈال، آزمائش نہ کر مولا، ہم اس کے لائق نہیں، ہمیں معاف فرما دے، یا اللہ ہم سے راضی ہو جا، ہم نے تجھے بہت ناراض کیا، ہمیں معاف فرما دے اور ہم سے راضی ہو جا، الہ العالمین تیرے ہی بندے ہیں، بہت سے لوگ غلطیوں میں پڑ گئے، ناجائز منافع خوری، ذخیرہ اندوزی میں، ملاوٹ میں، اور پتہ نہیں کیا کیا، مولا کون سا جرم ہے جو ہم نے نہیں کیا، مگر اس کے باوجود جانتے ہیں ہماری خطائیں کتنی بھی ہوں تیری رحمت کا ایک اشارہ کافی، ہمیں معاف فرما دے، الہ العالمین جو لوگ ایمان کے ساتھ چلے گئے ان کی مغفرت فرما، الہی بیماروں کو شفا عطا فرما، پریشان حالوں کی پریشانیاں دور فرما، وصلی اللہ علی حبیبہ سیدنا محمد وعلی آلہ واصحابہ وبارک وسلم اجمعین، آمین برحمتک یا ارحم الراحمین.